السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديه اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا، يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم. هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج، یکجہتی و ہمدستی و ہمشوری اے انسان ءِ مستریں ضرورت انت۔ انسان چہ وتا ہمیشہ ناقص انت، ہما صورتی وتی نقصا پورا کرت کنت کہ دگہ کسے ءِ کمکی گون بہ بیت۔ وتی ذاتی معاملہ بہ بنت انسان ءِ یا آئی چاگرد ءِ، ہمیشہ کوشش بکنے کہ بے سریں جیڑہ پیدا مہ بی و اگر جیڑہ ای چیزے ضروری ایں پیدا بو، آئی حل و گیش ءِ کوشش بکنے۔ اے مبارکیں آیت کہ انوں تلاوت بوتاں، گوستگیں صورتحال ءِ بابت ءَ یک حکمے اندر اصل۔ ادا چارگ بہ بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ نظام آورت۔ چہ آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءَ پیسر انسانی چاگرد ءِ اے حالت کہ گیشتر شرک و کفر، کفر اش زانت یا نہ زانت، بلے شرک رواج ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثت ءَ رند انسانی چاگرد سے جاہ بہر بو: مشرک، کافر، منافق۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءَ رند، یعنی آیاں کہ اسلام قبول کو و آ مسلمان اتن۔ اے دگہ سئیں گل و گروہ جوڑ بوت۔ فرمان کو، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ شما کسی کہ ایمان ءِ دعوادار ات، گڑا شمارا اسلام ءِ تہا آیگی پورا، اسلام ءِ تہا مکمل بیائے۔ آئی سیاسی نظام ءَ بزورے، آئی معاشی نظام ءَ بزورے، آئی اخلاقی و ادبی نظام ءَ بزورے، آئی چاگردی نظام ءَ بزورے۔ چیا کہ ہر حکمے کہ چہ اللہ ءِ طرف ءَ پہ انسان ءَ اہتا، چہ گوں کجام یک چیزے آئی گرہنے و گرنچے بہ بی، آ اللہ ءِ حکم انت و آئی پورا کنگ، اجر و ثواب و آئی تہر دیگ، نظرانداز کنگ و مان نیارگ گناہ انت۔ پمشا ادخلوا فی السلم کافۃ، اسلام ءِ تہا بیایت مکمل و سرجم۔ یکی، ولا تتبعوا خطوات الشیطان، شیطان ءِ رند پدان و پاد و گاماں مروے۔ آ راہی و آ رہبندی کہ شیطان ءِ بوتا، آئی مزورے۔ آ شمئے دشمن، انہ لکم عدو مبین۔ شیطان دشمن شمئے۔ بلے ہما دشمن کہ آئی دشمنی چیر نہ انت، چہ شمئے جندا ہم شمئے دشمنے و پہ شمئے ذاتا شمئے دشمنے و آئی دشمنی ہم چہ شما چیر نہ انت، گڑا لا تتبعوا، آئی فرمانبر مبے، آئی خبرا مزورے۔ راہے کہ آ شمارا گماری، راہے کہ آ شمارا پیش داری، گڑا بزانے کہ آ راہ تباہی ءِ راہ۔ انہ لکم عدو۔ پدا ہم، فإن زللتم من بعد ما جاءتكم البينات۔ اللہ ءَ وتی رسول دیم دات۔ اللہ ءَ وتی رسول ءِ ہمراہی ءَ وتی کتاب دیم دات۔ اللہ ءَ انسان پہازی ءِ و وتی بندگی ءِ قانون دیم دات۔ اے قانون ءِ آیگا و رند، فإن زللتم، اگر پدا ہم شما شترت و شتت شرک و کفر و اللہ ءِ نافرمانیانی تہا، گڑا فاعلموا، شر بزانت۔ فاعلموا، شر بزانت کہ ان اللہ عزیز حکیم، کہ اللہ ءِ ذات زورمند و دانائیانی واہند۔ زوراک، زورمند، ہما پیمیں کہ کسے آئی زور و طاقت ءِ دیما اوشتات نہ کنت۔ ہما ذات انت کہ ہر چیزے کہ زورمندی بہ بی، آ ہمائی مخلوق و آئی حکم ءِ تابع انت۔ اے بنی آدم، منا و ترا چمے اللہ داتا، چمانا روکے ما۔ تا دمانے اے چم تئی واسطہ، تئی چپ و چاگرد و تئی راہ و اے دگہ آ دگراں روشن کنت، تا خدا اجازت کن۔ اگر اللہ شی روشنی پچ بگی، چم تئی چم کلونٹ ءِ تہا ہستیں، لیکن گندگ ءِ کارا ترا خدا حافظی کن۔ ہمے پیما اے دگہ اعضا و جوارح۔ گڑا بزانیت کہ فإن زللتم من بعد ما جاءتكم البينات، گڑا فاعلموا، شر بزانیت کہ ان اللہ عزیز، اللہ زورمند و زوراکیں، ہما ذاتیں کہ کسی چہ آئی گرفت و توانت بود و طاقت در نہیں و آئی گرفت تہا ہر کس و ہر چیز ہستیں۔ حکیم، بلے دانائی واہند و مالکیں، حکمتانی واہندیں۔ ہنچو کہ انسان گناہی کپی، ہما دمانا نگیرتی، آرا فرصت دا، برترگے فرصت، توبہ فرصت، گیشتر گناہ فرصت، ای چیلکا بندے دراج کا۔ و اے سادے کہ آئی یکیں سر انسان پادائیں و دومی سر دگہ جاہے بستہ، ایشی دراجی مردماں گنوک مکن، چی بزانت کہ اے اللہ مرضی، ہر وقتے کہ بکشیت، معاملہ چہ دستا شتہ۔ و پدا فرمان کن کہ اے کافرانی دیما حق و ہدایت ظاہر بیت۔ زند ءِ مقصد پر آیاں گیشتہ، بلے انگا ایمان نیار۔ حالانکہ آیاں ایمان آرگے اہمیت گوشگ بوتا و ایمان نیارگے انجام و عاقبت ہم آیاں صحیح و سرپد کنگ بوتا۔ فرمان کہ هل ينظرون، زاناں شان دگہ چیزے ودار و انتظار۔ زاناں اے ہبر منتظراں، ان یأتیہم اللہ فی ظلل من الغمام۔ اللہ رب العزت جند آیانی گورا بیت و جمرانی تہا بیت، آیانی جندا، آیانی چاگردا و ملائکہ بیائیں، معاملہ فیصلہ بی، قضی الامر، آیانی زور ختم کنگ فیصلہ بی بی و ہمے فیصلہ کنگ بی بی کہ آ نوں باید تباہ بباں۔ زاناں آیانا ہمے یکیں چیزے انتظار انت۔ اگر شی انتظار انت، شی حق انت۔ و الی اللہ ترجع الامور، شی شر بزانے کہ ادا شما ہر پیم سر و پر بکنے، جہل و برز، جائز و ناجائز، حق و باطل، ہر چی کنیت، ہر چون کنیت، ہر کجا کنیت، الی اللہ ترجع الامور۔ تمام معاملہانی واتر و واپسی اللہ درباریں۔ اودا وڑ فیصلہ بی۔ نہ انسان تئی حق جنگ بی، نہ تئی دستا دگری جتگیں حق بیحال کنگ بی۔ چہ اے کاراں ہچ نہ بی۔ پمیشا بایدیں کہ اول اسلام تہا بیایت سرجم، دو، شیطان فرمانبری و پیروی مکنے۔ سے، اسلام سرا پدا وتا ثابت قدم بدارے۔ اور چار، آخرت ءِ آیگ ءِ، وتی تباہی ءِ ودار و منتظر مہ بئے، آئی انتظار مہ کنے، چہ آئی پیسر توبہ کنے، اللہ ءِ طرف رجوع بکنے، تاکہ چہ دنیا و آخرت دوئینانی عذاباں برکت و امان بہ بیت۔ گوں ہمے دانکاں مرچی درس ءِ وقت فرصت ہم خلاص بوت۔ اللہ رب العزت کمی کوتاہی درگوز کنات و اے حقیریں جہد ءَ وتی بارگاہ ءَ قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت ءِ توشہ و سرمایہ ببات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔